گۈزەل باھار، ئىشق باھارى، ۋىسال باھارى. باھار سىزگە شېرىن ئارزۇلارنىڭ رۇبائىيىنى، تاتلىق ۋىسال ئاڭلىرىنى ۋە ئەلۋەتتە بەخت قەسرىگە يېتىشىڭىزدەك تۆھپىلەرگە بىيار ئېتىشنى تىلەپ، FM 102.7 ۋادى ساداسى دولقۇنىدا مەن سېغىنىپ سۆيگۈچى ئاشىقىڭىزنىڭ سۆيگۈ تىلەكلىرىنى ئۆز ساھىبىگە يەتكۈزۈشنى باشلايمەن. يىراقتىكى يېقىنىم، ئاڭلاڭ. ئالدىنقى بۇ چۆچەكلەر شېرىن چۈشكە ئوخشايتتى. ئويغىنىپ كېتىمەن ۋە بۇ بەختىمدىن ئايرىلىپ قېلىشتىن قورقاتتىم. بىر-بىرىمىزنى بەكمۇ ياخشى كۆرەتتۇق. بۇ تۇيغۇ شۇنچىلىك كۈچلۈك ئىدىكى، ئۇنىڭغا ھېچكىم توسالغۇ بولالمايدىغاندەك. بىز تۇرمۇش قۇرغىنىمىزدىن كېيىن توي كۈنىنى بىرىنچى ئۇچراشقان كۈنىمىز دەپ نىشانلاشنى ئارزۇ قىلاتتۇق. ئۇ ماڭا ئەڭ مۇھىمى توي كۈنى ئەمەس، ئىككى ياش بىرىنچى قېتىم كۆرۈشكەن كۈن، مۇھەببەتنىڭ، سۆيگۈنىڭ تۇغۇلغان كۈنى ۋە بىر-بىرىمىز ھايات كەچۈرگىلى بولمايدىغانلىقىنى سەزگەن كۈن دەپ نەچچە قېتىم ئۇقتۇرغان ئىدى. ھەر قېتىم مېنى ئۆيگە ئاپىرىپ قويىدىكەن، ئەتىگىچە باشقا بىرسىنى ياخشى كۆرۈپ قالما، خۇددى شۇ سۆزلەرنى قىلاتتى. مەن بولسام كۈلەتتىم. باشقا ئادەمنى ھېچقاچان ياخشى كۆرەلمەيدىغانلىقىمنى بىلەتتىم. ئەگەر ھاياتتا بىر-بىرىنى ئىزدەۋاتقان ئىككى يار ھەققىدىكى ئەپسانە راست بولسا، ئەنە ئاشۇ يارلار بىزدەك كۆرۈنەتتى. ئەپسۇسكى، مانا شۇنداق گۈزەل، ئاتەشتەك مۇھەببىتىمىز تېزلا تۈگىدى. بىز سۆيگۈمىز ئۈچۈن كۈرەش قىلماي، تېزلا تەسلىم بولدۇق. ئېھتىمال شۇنداق بولغىنىمۇ توغرىدۇ. نېمە بولۇشىدىن قەتئىينەزەر، بۇ بەختسىز مۇھەببەت تارىخى ئىدى. بىلەمسىلەركى، خەت ئىگىسى ئۆز ئىسمىنىمۇ، ئادرېسىنىمۇ يېزىپ قالدۇرماپتۇ. ئۇ قارىغاندا تەقدىرگە تەن بەرگەندەك كۆرۈنىدۇ. لېكىن ئاشۇ بىزنى تەن بېرىشكە مەجبۇر قىلىدىغان تەقدىرنى ئۆزىمىز، ئۆز قولىمىز بىلەن يارىتىمىزغۇ. بىلمىدىم. گاھىدا بىز بۇ ھاياتنىڭ سىناقلىرى، سىرلىق تاسادىپلىرى ئالدىدا ھېلىھەم ئاجىزمىز. شۇنداق بولسىمۇ، مەڭگۈ ئەبەد زەنجىرنى ياقلاپ ئۆتەلمەيمىز. سۆيۈپ تۇرۇپ، سۆيگۈدىن ۋاز كەچكىلى بولمايدۇ. ئاداشقان تەقدىردە ئالەمنى قۇچۇپ، ئاداشقان تەقدىردە ئەلەمنى قۇچۇپ، ئايرىلىش دەردىدە قەلبىم مىڭ تىلىپ. ئۇچرىشىش بەختىدىن يىراقمىز بۈگۈن، مەن سېنى ئەسلەيمەن ئاداشقان كۈنۈم.